سلام صبحگاهی ما را قبول کنید بینندگان عزیز رادیو آزادی و همه آنهایی که در این صبح بر وقت بازم همراه ما هستند در آزادی ویدیو کانال رادیو آزادی در یوتیوب و گوش و هوششون برای شنیدن خبرها گزارش‌های رادیو آزادی است. شالو بخوجه هستم چون همیشه در خدمتتون عزیزان بازم در آغاز یک روز نو. امروز سه‌شنبه هست 27 نوامبر و با سپاس از یک شما برای همراهی و برای توجه و صداقتی که با ما و با رادیو آزادی دارید. خب قبل از اون که رو بیارم با خبرهایی که در دست دارم، من از وضع باد و هوا میگم. در پراگ هوا سرد است و انتظار می رود که امروز برف بارد. هوا 1 درجه خنکی را نشان میدهد. هوای مسکو امروز هم برفی است و سردی 4 درجه را تشکیل خواهد داد. هوای شهر دوشنبه ابری و بارانی بوده، روزانه 13 درجه گرم می شود. و کنون رو میارم به خبرهایی که طوری گفتم در دست دارم. مقامات قدرتی تاجیکستان یک ساکن خاروق را تحت پیگرد قرار دادند که دختر نابالغ خورسند مزاروف یکی از رهبران غیر رسمی بدخشان را با خودرو پخش کرده است. وضع سلامتی دختر خورسند مزاروف وخیم می شود گفته می شود و یک مقام در حکومت ولایت بدخشان به رادیو آزادی گفت حادثه با ماشین پخش کردن کیمیای خورسند دختر 12 ساله خورسند مزاروف شب 24 به 25 نوامبر رخ داده است. به قول منبع کیمیای خورسند خواننده مکتب پرزیدنتی خاروق در جای زیستش محله تیرچید خاروق با خودرو پخش شده است. مقامات در این کار مسلم زیکلوبیکوف یک ساکن 22 ساله شهر خاروق را متهم میکنند. دفتر مطبوعات کمیته دولتی امنیت ملی میگوید این نفر بجز از پخش کردن دختر خورسند مزاروف اینچنین خودرو یکی از کارمندان پلیس را کارنشایی هم کرده است. به قول منبع زیکلوبیکوف در حالت مستی و با نقلات 36 و بیرقم با سرعت بلند حرکت کرده با طلب کارمندان پلیس نیز اطاعت نکرده است. مقامات میگن مسلم زیکلوبیکوف بعد پخش کیمیای نابالغ با او کمک نرسانیده از جای حادثه فرار کرده است. با اطلاع مقامات جستجوی زیکلوبیکوف فعلا ادامه دارد. مقامات میگویند فعلا در شهر خاروق برای تامین ولایت قانون 6 دیدبانگاه پلیس عمل میکنند، اما با گفته بازم مقامات برخی از شخصان اغواگر تلاش میکنند به فعالیت پاسگاه‌ها مانع ایجاد نمایند. پاسگاه‌های پلیس در شهر خاروق و دیگر نقاط ولایت مختار کوهستانی بدخشان بعد آن گذاشته شدند که پرزیدنت تاجیکستان امامعلی رحمان در یک ملاقات با ساکنان و مقامات بدخشان از وضع ترتیبات جمعیتی در این منطقه همسرد با افغانستان انتقاد کرد. در ملاقات 15 سپتامبر در شهر خاروق امامعلی رحمان از مقامات ولایت انتقاد کرد که به گفته‌اش 4 جنایتکار را به ترتیب درآوردن نمیتوانند. بعد این در ولایت تغییرات جدی صورت گرفت. مقامات حکومت ولایت و ساختارهای دادگستری و دادستانی عوض شد. در ولایت باشد عملیات جمع‌آوری سلاح و پاککاری ماشین‌های 36 را براه انداختند. منصور جان عمرف سردار تازه تعیین سرایست اجرای جزای جنایتی وزارت عدلیه تاجیکستان گفت که کار در مقام نو از بازدید زندان‌ها از جمله زندان رقم 3 شهر خوجند شروع می‌کند. در یک صحبت تلفنی مختصرش با رادیو آزادی و روز 26 نوامبر گفت که همزمان حالا معاون وزیر عدلیه میباشد و در مرحله اول کاریش حتما با وضع مؤسسه‌های اصلاحی کشور آشنا می‌گردد. منصور جان عمرف روز 23 نوامبر با قرار حکومت تاجیکستان به این وظیفه تعیین شد. گنرال لیتنانت عمرف 53 سال داشته 8 سال اخیر در مقام معاون اول رئیس کمیته دولتی امنیت ملی ایفای وظیفه کرده است. در وظیفه رئیس زندان‌ها او عزت الله شریف زاده 64 ساله را عوض کرد که بیش از 12 سال در این مقام کار کرده است. تغییرات در سطح رهبریت ریاست زندان‌ها 2 هفته بعد آشوب پرقربانی در زندان رقم 3 شهر خوجند رخ داد. مقامات گفتند که در حادثه شب 7 به 8 نوامبر 25 نفر از جمله 23 زندانی و 2 زندانبان کشته شدند. قضیه را گروه ویژه دوستانی کلی تاجیکستان تحقیق میکند. منابع غیررسمی شمار واقعی قربانی ها را به مراتب بیشتر میگویند. منصور جان عمرف در صحبت با رادیو آزادی گفت تصمیم دارد روزهای نزدیک شخصا از زندانی
پرسر و صدای رقم 3 در خوجند دیدند و با مسئولین و محبوسان آن صحبتی روبرو انجام دهد. خبرنگاری رادیو آزادی از عمرов پرسید که سبب در دوام 2 هفته بعد آشوب پرقربانی خاموش بودن مقامات و شرح ندادن جزئیات این حادثه در چیست. او گفت هرچند درباره این حادثه معلوماتی مفصل ندارد و با این کار مقامات داستانی کل مشغول است و به این نظر است که عمومی نشدن اطلاعات دقیق البته به جامعه تاثیر منفی میرساند. ما حتما میبینیم، شاید اخبار رسمی باشد و اگر امکان دست داد دسترس میکنیم، افزود منصور جان عمرов. وکیلان مجلس نمایندگان تاجیکستان از عملکرد بانک ملی شکایت کردند که پیشنهاد آنها را در مورد پایان بردن فایز و یا بهره قرضهای بانکی به این نوبت نگرفته است. میزان میانه بهره قرضی بانک تاجیکستان عین زمان 28% بازسامانی است. اقتصاددانها میگویند خود بیزنس در تاجیکستان حدود 30% بازده دارد و با این فایزهای بانکی موفق شدن صاحبکاران محال میباشد. رستم قدرتوف دکتر علوم اقتصادی و وکیل مجلس نمایندگان روز 26 نوامبر در صحبت با رادیو آزادی گفت وکیلان به عنوان بانک ملی یک چند پیشنهاد ارائه کرده بودند که یکی از آنها پایان بردن فایز قرضهای بانکی بود. قدرتوف گفت در دورنمایی که بانک ملی جای در مورد تا 16 یا 18% پایین بردن فایز قرضهای بانک‌ها گفتن نشده است. حالانکه به تاکید او در استراتژی رشد تاجیکستان تا سال 2030 صاحبکاری خرد میانه یک تکیه‌گاه اساسی رشد کشور انتخاب گردیده است. بر طبق این حجت باید در تاجیکستان هر سال نه کمتر از 100,000 جایهای کاری نو با معاش شایسته تأسیس داده شود و امید دولت هم در اجرای این برنامه که به صاحبکاران دخل دارد می باشد. قدرتوف میگوید با فایزهای 28 تا 30% بانکی آینده روشن صاحبکاری را انتظار بودن مشکل است. وکیلان در رابطه با بلند باقی ماندن قرضهای بانکی از رئیس بانک ملی در این رابطه شرح خواستند. جمشید نور محمدزاده باشد که رئیس بانک ملی است، در رابطه با این اراده وکیلان در پارلمان گفت بانک‌های تاجیکستان با فایزهای بلند امانت و سرمایه‌های خارجی را جلب کردند. از این رو نمیتوانند با فایزهای پست قرض بدهند چون در این حالت این زیان آنها خواهد بود. با ذکر این عامل‌ها نور محمدزاده باز گفت در 2 سال اخیر میزان بهره بانک‌ها تا حد پایین آمد و برای به قدر قابل ملاحظه پایین آمدن آنها وقت ضرور است. باید گفت که پایفشاری وکیلان جهت پایین بردن فایز قرضهای بانکی ظاهراً بیهوده نیست چون صاحبکاران میگویند قرضهای بانکی تا حد بلندند که برای بازگردان آن مجبورند اکثریت فایده‌ای که از کارشان به دست می‌آورند به بانک سپارند. بنابر ارقام پیشنهاد کرده آژانسی آمار سال 2017 در تاجیکستان 1810 عدد شرکت‌ها برهم خوردند و در 5 ماهی سال 2018 باشد در میقات جمهوری بیش از 12,000 سوبیکت صاحبکاری مفلس شده و برهم خوردند. و رو میارم به خبرهای دیگر. بنابر افزود در اطراف گلوگوی کرچ و تصرف 3 کشتی نظامی اوکراین از طرف روسیه، پرزیدنت پاراشنکو فرمان جاری شدن حالت نظامی در اوکراین را امضا کرد. حالت نظامی برای 2 ماه تا 25 январ اعلان می شود. در این باره صحیفه رسمی پرزیدنت اوکراین روز 26 نوامبر خبر داد. پاراشنکو در فرمانش عملکرد روسیه را تجاوز نظامی عنوان کرد. وزارت خارجه دستور گرفت که بدون تأخیر برگزاری جلسه شورای امنیت سازمان ملل متحد و شورای دائمی سازمان امنیت همکاری را درخواست کند. در برابر این مشورت‌ها با کشورهای غرب راه اندازی می شود. انستیتوت گنرالی اوکراین دستور گرفت که برنامه بسیج کردن نیروهای احتیاطی را به راه ماند. به نظامیان همچنین امر شد که حمایه هوایی را تحکیم بدهند. بر پایه این فرمان خدمات امنیتی اوکراین باید فعالیت استخباراتی ضد تخریبکاری و ضد تروریستی را مستحکم کند. فرمان پاراشنکو درباره حالت نظامی باید در پارلمان اوکراین تصویب شود. قانون اوکراین درباره حالت نظامی محدودیت بعضی آزادی‌ها از جمله منع تجمع را پیش بینی می‌کند. به غیر از این در وقت حالت نظامی انتخابات برگزار نمی‌شود. انتخابات پرزیدنتی اوکراین به آخر ماه مارس سال آینده برنامه‌ریزی شده است. بیشتر از این مسکو و کیف یکدیگر را به تفتیه متهم کردند. پاراشنکو از مسکو طلب کرد که کشتی‌ها را با ملاحانش عاجلانه آزاد کند. تصرف 3 کشتی نظامی اوکراین در گلوگوی کرچ روز گذشته یعنی روز یکشنبه بود. به گفت جانب اوکراین یک چند ملاح این کشور مجروح شدند.
قازاق‌تباران از ولایت شینجونی چین میگویند نزدیکان آنها که حق استقامت دائمی در قزاقستان را دارند برای زیارت از چین سفر کرده دیگر نتوانستند از این کشور بیرون شوند. روز 26 نوامبر یک عده قازاق‌تباران شینجون در شهر استانا گفتند که به یک عده نزدیکان آنها امکان نمیدهند که از ولایت شینجون بیرون بیایند. در یک نشست مطبوعاتی قازاق‌تباران گفتند مقامات چین شناسنامه چینی و اسناد استقامت در قزاقستان را مصادره کردند. ژاینار سریقیزی به خبرنگاران گفت پدر 82 سالش رویش قزاق‌بقولی در ماه سپتامبر سال 2017 برای تهیه بعضی اسناد چینی به شینجون سفر کرد. جای استقامت دائمی او قزاقستان بود، ولی به او دیگر اجازه بازگشت به قزاقستان را ندادند. قازاق‌تباران از وزارت کارهای خارجه قزاقستان درخواست نمودند که نزدیکانشان را از چین برگردانند، ولی وزارت گفته است که قزاقستان در امور داخلی چین دخالت نمی‌کند. وزارت کارهای خارجه قزاقستان تا حال رسما در این باره چیزی نگفته است. همین گونه یک عده قرغیزتباران چین که استقامت کننده دائمی قرغیزستان میباشند از پرزیدنت قرغیزستان سورونبای جیمبکوف خواستند که در رهایی نزدیکانشان از اردوگاه‌های به اصطلاح طالب دوباره در چین آزاد شوند. 26 نوامبر در یک نامه سرکشاده به جیمبکوف قرغیزتباران نوشتند که در ولایت شینجونی چین تخمیناً 50,000 قرغیزتبار به اردوگاه‌های تعلیمی دوباره فرستاده شدند. آنها بیش از 2 سال این جانب در این اردوگاه نگهداری شده با عالم بیرون تماس ندارند. تحقیقات سازمان ملل متحد اشکار نموده است که تخمیناً 1 میلیون مسلمانان شینجون در مرکزهای ضد تروریستی و چندین میلیون نفر دیگر در اردوگاه‌های تعلیمی دوباره نگهداری می‌شوند. چین قبول ندارد که این اردوگاه‌ها در عمل بازداشتگاه می‌باشند. و به همه اونهایی که همین لحظه به ما پیوستند بار دیگر درود میفرستم و با سپاس که ما رو تماشا دارید و بازم تشکر که چند دقیقتون را برای شنیدن خبرهای تازه به رادیو آزادی میبخشید. شب امروز جسد الهام‌الدین شایخ مهاجر توجیک به وطن انتقال داده شد. قرار است او را در زادگاهش دهه بهارستان نویه رودکی دفن کنند. نزدیکان الهام‌الدین شایخ مهاجر توجیک در اداره پلیس ویشنیکی شهر مسکو جان داد به ادعای تفتیشات درباره بیماری قلب بودن او باور ندارند. آنها میگویند الهام‌الدین هیچگاه بیماری قلب نداشت و احتمال در زیر ضرب اللت جان داده است. الهام‌الدین شایخ ساکن دهه بهارستان نویه رودکی روز 21 نوامبر بعد بازداشت در اداره پلیس جان داد. مقامات روسیه میگویند بنا به خلاصه‌های پیشکی او از درد قلب درگذشته است. پلیس مسکو گفت که شهروند 38 ساله تاجیکستان در اداره پلیس ویشنیکی شهر مسکو از بیماری دل جان داد. حادثه طوری گفتم روز 21 نوامبر و در حال به عمل آمد که نیروی ویژه صبر 18 شهروند تاجیکستان را دستگیر کرده به اداره پلیس آورد. پلیس گفت که شایخ در راهزنی گمانبر میشد، چیزی که نزدیکان او کاملا رد میکنند. از جمله شراف‌الدین شایخ پدر الهام‌الدین در صحبت با رادیو آزادی گفت که 3 سال شد پسرش در روسیه کار میکرد و قرار بود روزهای نزدیک به وطن برگردد. این ساکن نویه رودکی میگوید ادعای تفتیشات درباره بیماری قلب داشتن پسرش درست نیست. شراف‌الدین شایخ همچنین گفت بار آخر با پسرش روز 21 نوامبر صحبت داشتند. از الهام‌الدین 4 فرزند نابالغ باقی مانده است. نزدیکانش میگویند الهام‌الدین تا زمانی به مهاجرت رفتن در تاجیکستان راننده مسافرکش بود. نزدیکان الهام‌الدین شایخ ظاهراً به تنتنه عدالت در قضیه او زیاد باور ندارند، اما میگویند امید دارند که عاملان مرگ پسرشان مجازات میشوند. عکسایی که نزدیکان مهاجر ففتیده در اختیار رادیو آزادی گذاشتند آثار لطوکوب در سیمای او دیده می شود. بخصوص در ناحیه چپی روی او آثار سیاهی و خوابیدن خون مشاهده شده است. مقامات تاجیک میگویند قضیه مرگ این مهاجر را پیگیری دارند و به زودی سبب‌های مرگش را اعلان میکنند. ابراهیم احمدов سخنگوی نمایندگی خدمات مهاجرت تاجیکستان در روسیه در صحبت با رادیو آزادی گفت تشخیص دقیق مرگ مهاجر تاجیک قرار است به زودی معین شود. به گفته جناب احمدov خوب نتیجه های تشخیص رسما به تفتیشات و هم به سفارت تاجیکستان در روسیه ارسال میگردد. خوب باید گفت که همکاران ما این موضوع را پیگیری دارند و انتظار باشید در جریان روز قرار است همکار ما از مراسم جنازه این مهاجر تاجیک ففتیده برای شما گزارش تهیه کند و ما هم کوشش میکنیم که با پیوندان این مهاجری که معلوم نیست بر اثر چی ففتیده است صحبت انجام بدیم و نظر ویدیویی آنها را نیز در این رابطه به شما پیشنهاد نماییم.
шерали мирзо вазири мудофиаи тоҷикистон дар яке аз деҳаҳои дурдасти ноҳияи балҷувон бинои нави маркази саломатӣ бунёд кардааст. иқдоми мазкур дар доираи супоришҳои раиси ҷумҳур барои истиқболи сазовори сисолагии истиқлолият ва беҳтарсозии шароити иҷтимоии сокинони деҳот амалӣ шудааст. лоиҳаи бинои маркази саломатӣ дар мувофиқа бо вазорати тандурустӣ ва ҳифзи иҷтимоии аҳолӣ сохта шуда дорои 6 ҳуҷраест ки бо таҷҳизоти тиббӣ таъмин шудаанд. инчунин шерали мирзо барои сари вақт расониндани беморон ба ин маркази саломатӣ автомашинаи ёрии таъҷилии муҷаҳҳаз бо ҳама ашёву лавозимоти тиббиро тақдим кардааст. шерали мирзо зимни суханронияш дар ифтитоҳи марказу тақдими мошини ёрии таъҷилӣ изҳор доштааст ки инҳо тӯҳфаи раиси ҷумҳур ба аҳолии ин деҳа ба муносибати рӯзи парчам маҳсуб меёбанд. ва вазорати умури дохилии тоҷикистон ду сокини душанберо барои даллагӣ боздошт карданд. тибқи маълумоти ин ниҳод ки яке аз боздоштшудаҳо зани 22-солаи сокини пойтахт будааст, гуфта мешавад ҷавонзани муттаҳам аз 3 мард дар пойтахт барои алоқаи ҷинсӣ бо ҷавонзанҳои 21, 22 ва 27 сола $300 амрикоӣ гирифтааст. мақомоти умури дохилӣ афзуданд ки инчунин марди 24-солаи сокини шаҳри душанберо бо гумони даллагӣ дастгир намуданд ки ҷавони ноболиғ барои алоқаи ҷинсӣ бо зани 36сола шинос карда 170 сомонӣ гирифтааст. аз рӯи ин ҳодисаҳо тафтишот аз сӯи мақомоти пулис идома дорад. ва бинандагони азиз, чун дар ҷараёни пахши мустақими рӯзи гузашта ва аз ин ҳам пештар шумо хеле зиёд дар бораи қазияи ҳувайдо тиллозодаи 5 сола аз мо пурсон шудед, мо бо падари ҳувайдо тамос гирифтем ва тавре маълум шуд абдусалом саидов, падари ҳувайдо тиллозода, ки дар шаҳри серпухваи русия аввал таҷовуз ва сипас кушта шуд, то мурофиаи навбатии марди муттаҳам дар ин ҳодиса дар Тоҷикистон мемонад. қарор аст ӯ то 10 декабр ба Русия баргардад. интизор меравад мурофиаи Александр Сёмин рӯзи 22 декабри имсол идома кунад. падари ҳувайдо қаблан ба радиозодӣ гуфт ният дошт то замони баргузории мурофиат дар Русия истода ва дар бораи гумонбар дар қатли духтараш далел ҷамъ биоварад ва ба вакилони мудофиъ кӯмак кунад, аммо баъзе аз наздикони нафари муттаҳам ба ӯ фишор оварданд ки дар ивази пул аз давояш даст бикашад. абдусалом саидов бои августи имсол пас аз як моҳи гурӯҳчӯби духтараш ба Русия рафта буд, таври шумо медонед, ва ӯ мегӯяд ки хонаводаи Александр Сёмин ба назди ҳамсояҳо омада аввал 6 миллион рубли русӣ пешниҳод карданд то гуноҳи ӯро бибахшам. вақте ҷавоби рад гирифтам, бори дуввум 10 миллион рубл пешниҳод карданд. онҳо маро ором нагузоштанд, нақл кард падари ҳувайдо. ва ӯ мегӯяд вақте наздикони Александр Сёмин чанд дафъа посухи рад гирифтанд, ҳатто аз рӯи ӯ ба мақомот шикоят карданд, ӯ гуфт онҳо даъво доранд ки гӯё ман ба онҳо таҳдид карда бошам, дар ҳоле ки чунин нест ва ман фақат муҷозоти муттаҳамро мехоҳам. ин даъвои онҳо метавонист бар зарари мо тамом шавад ва вакили мудофиъ машвара дод ки то оғози мурофиа бояд дар Тоҷикистон биистам. абдусалом саидов мегӯяд ин қазия иқтисодӣ нест ки бо гирифтани чанд миллион рубл даҳонашро бибанданд ва ба ҳодиса чашм мепӯшад. ӯ гуфт ин қазияи номус аст ва наметавонад онро ба 10 миллион бифурӯшад. додгоҳи шаҳри серпухаваи Русия рӯзи 22 октябри имсол муҳлати ҳабси Александр Сёмин, гумонбар дар қатли ҳувайдо тиллозодаро барои 2 моҳи дигар дароз кард. вакилони мудофиъ ва наздикони ӯ иддао доштанд ки вазъи рӯҳияш хуб нест ва бояд барои табобат ба бемористон бурда шавад. вале додгоҳ қарор кардааст ӯ дар ҳабс бимонад. ҳувайдо тиллозода рӯзи 22 июл дар шаҳри серпухова аввал таҷовуз ва баъдан кушта шуд. ҷасади ӯро каме дуртар аз маҳалли зисташ дар як борхалтаи варзишӣ пайдо карданд ва мутмаин бошед бинандагони азиз, ҳар навгоние ки дар робита ба қазияи марги ин духтараки ноболиғ дастрасӣ мо шуд, мо ҳатман шуморо дар ҷараён мегузорем. ва агентии кайҳонии амрико хабар дод ки як ҷиҳози кайҳонӣ ин кишвар бо номи инсайт дар сайёраи Мирих фуруд намуд. пешбинӣ мешавад ки ин ҷиҳоз дар давоми 6 соли оянда Мирихро биомӯзад. дар дақиқаи 7 баъди нишаст дар Мирих ҷиҳоз аввалин аксҳоро ба замин ирсол намудааст. ва дар ин қисмати суҳбат чун ҳамеша рӯ меорем ба қурби асъори хориҷӣ ва қурби асъори хориҷӣ барои имрӯз ки аз сӯи Бонки Миллии Тоҷикистон муайян кардааст чунин аст: $1 баробар ба 9 сомониву 42 дирам, 1 евро баробар ба 10 сомониву 71 дирам ва 1000 рубли русӣ бо 140 сомониву 90 дирам харидаву фурӯхта мешавад. хуб бинандагони азиз, ин чанд хабаре буд ки хостам дар ин субҳи барвақт барои шумо бигӯям. фаромӯш накунед, баъди 3 соати дигар боз бо шумо мулоқот дорем дар тақдими сархатҳои хабарҳои рӯз ва ҳамин гуна барномаи хабарии радиои озодӣ ҳам ёдатон наравад, чун ман барои шумо ваъда додам ки
ما در برنامه امروز از جریان به خاک سپاریدن مهاجری که در روسیه فوت دید در اداره پلیس برای شما گزارش پیشنهاد خواهیم کرد و گزارش های دیگری جالب نیز روی دست ما هست. برای همین هم به خبر نمانید. تشکر برای همراهی و روز خوب داشته باشید.